تُو سجن بولائے تا ست بسم اللہ بسم اللہ جناب استاد شوکت علی بھائی شبان شیخ دا حکم ہے سپیشل طور تے انہیں حکم کیتا ہے متاں تو جیندی سکھ وچ اکھیاں نے تانیاں او خواب وانگو بھول گیا ہے سنگتاں پرانیاں ہاں جی سنگتاں پرانیاں جنہاں نوں اُلی لگی ہوئی ہے ہاں جی بسم اللہ استاد ناصر خان اکھی نال وکھی وے کنا نال سنی وے جیو ہن دس ਐਵੇਂ ਕਰੀਏ ਸੱਜਣ ਤੇ ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਇਹਦੇ ਟੇਸ਼ਨ ਤਬਦੀਲ ਹੋਏ ਨੇ ਬੜੇ ਦੇ ਹੋ ਗਏ ਨੇ ਵੇਣ ਜੁਰਮੂ ਸੱਜਣਾ ਨੂੰ ਛੱਡ ਗੱਤਣਾ ਇਹਨਾਂ ਦੇ ਪਾਲ ਨਿਸ਼ਾਨ ਦਾ ਹੱਕ ਨਹੀਂ ਹੀਰੇ ਲੱਭਣ ਨਾਲ ਨਸੀਬਾਂ ਦੇ میں مجبور تو جگ نہیں بھاویں لکھ پے فیض پیوند کریے کدی امب بن سکدا ہے اک نہیں تکلا رضائیاں نو تکلا رضائیاں نو مرشد دے حکم دیتا تینوں دے چھڈنا قرائیاں نوں ہائے مدتاں تو جیندی سکھ وچ مدتاں تو جیندی سکھ وچ اکھیاں میں تاڑیاں او خواب وانگو بھل گیا ہے ولكن
ਹਾਂ